یا کاشف الکرب عن وجہ الحسین۔ اکشف کربی و کرب المؤمنین بحق اخیک الحسین علیہ السلام۔ یا باب الحوائج، یا حجاب ام المصائب، ادرکنی، ادرکنی فی سبیل اللہ۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرج آل محمد۔ قرآن نہیں اے اصغر ہے۔ بھائی جان باب الحوائج دی شہادت جملہ پڑھے۔ بسم اللہ۔ میݙے دل چاہندے میں جیڑھا چھوڑے نے اتھوں شروع کر ݙیواں۔ قرآن نہیں اے اصغر ہے، تے فرمایا پیر شبیر ہے، آہدن ایکوں ݙیو چا ہک گھٹ پاݨی دا، پیا منگدے آپ صغیر سیدہ دا۔ آہدا پیاں اڄاں ڳالھ سید دی ختم نہ تھئی ہے، وا ماریا حرمل ظلم دا تیر، لڳا تیر اصغر دی ہے او گردن وچ، لڑھا خون دے بدلے کھیر۔ بسم اللہ۔ چلو میں ہک ݙوہڑا ٻیا پڑھ ݙیواں۔ میݙے امام آہدے، مسلمانو، اگر کوئی مجرم ہاں تاں تہاݙی نگاہ اچ میں ہاں۔ میݙے ٻچڑے دا کیڑھا جرم ہے، ایکوں پاݨی ݙیو۔ آہدن حسین پیاس آپ کوں لڳی ہئی، نہ ٻچے دا کریندے۔ اصغر پاݨی منگے تاں ݙیسوں، ورنہ اساں کوئی نہ ݙیسوں۔ میݙے امام آہدے، اصغر بابے دی گواہی ݙیندا ہیں۔ آہدے، بابا کیا میں توں پہلے کئی معصوم کہیں دی گواہی ݙتی ہے یا کوئی نہ؟ میݙے امام ٻچڑے دو ݙیکھ کے آہدن، بڑا عیسیٰ شاہد ہے او مریم دا، تے معصوم دی لڄ رکھوا ڳئے۔ او ایویں یوسف شہر مصر دے وچ اتے جوڑ معصوم ٹھہا ڳئے۔ میݙے امام پتر دے پاسے ݙیکھ کے آہدن، ایویں اساں وی ماں دے ہے او نال ڳئے ہاسے۔ او پر حق خاتون دا کھا ڳئے۔ او اٹھی اصغر پیو دا ہے او پاک گواہ، تیݙے ٻولݨ دا۔ مرحبا، مرحبا، مرحبا۔ آہدن ایویں اساں وی ماں دے ہے او نال ڳئے ہاسے۔ حق خاتون دا کھا ڳئے، او اٹھی اصغر پیو دا پاک گواہ، تیݙے ٻولݨ دا۔ جی۔ حافظ صاحب پئے آہدن، ایویں آکھ جیویں میں پیا آہداں۔ آہدن اساں وی ماء دے نال گواہ ہاسے، تے پر حق خاتون دا کھا ڳئے، اٹھی اصغر پیو دا پاک گواہ، تیݙے ٻولݨ دا ݙینہاں۔ مولا تہاکوں سلامت رکھے۔ کوئی لمبی چوڑی مجلس نہیں، جملہ مصائب دا پڑھݨا چاہنداں۔ ماݨ مک ڳئے، بھرا مارے ڳئنس، پتر مارے ڳئن، بھتریجے مارے ڳئن، قبضۂ تلوار تے متھا رکھ کے آہدا ٻیٹھے، ہݨ میں غریب ہاں۔ صحیح آہداں۔ غربت دا ہوکا تیݙے ݙاݙے کربلا دے میدان اچ سݨے، سݨا ہر کہیں ہے۔ جیویں پینگھے اچ علی اصغر سݨے، ایویں کہیں نہیں سݨا۔ ایویں ݙوریاں نپ کے اٹھی کھڑے۔ آہدے، اماں میݙے بابے کوں آکھ، اکبر دے قاتلاں دے سامݨے میݙے جیویں غریب نہ سݙاوے۔ میں صدقے تھی پواں۔ شبیر کوں سݙن خیمے دے اندر۔ میݙی سیݨ ٻچڑے کوں گھن آئی ہے۔ آہدی، ہاں، میݙے ٻچڑے کوں گھن ونڄ۔ شبیر چند قدم چئن علی اصغر کوں چا کے۔ بی بی آہدی، منت کریندی ہاں، ہک واری واپس ول آ۔ سید آہدے، ٻچڑا ڈھیر پیارا ہئی۔ آہدی، علی اکبر توں ڈھیر پیارا نہیں۔ سݙا تیکوں ایں وجہ توں ہے، تیݙا دشمن ہے کمینہ۔ متاں او آکھے جو حسین ماء کنوں چھپا کے گھن آیا ہے۔ بی بی آہدی، میکوں ݙے، میں ایکوں سپاہی بݨا ݙیواں، زمانے کوں پتہ لڳے جو رباب دا پتر ہی لڑا۔ مرحبا، مرحبا۔ میݙی سیݨ ٻچڑے کوں چائے، خشک والاں اچ کنگھی ݙتی اس، پوشاک زیب تن کیتی اس، تلوار، کپڑے دی تلوار بݨائی اس، کپڑے دی ڈھال بݨائی اس، فوجی بݨا کے گھن آئی ہے۔ ایویں اصغر کوں چیس، ہݨ سݙیس حسین کوں، سید آہدا وت سݙیس بھیݨ کوں، بھرڄئی میݙی سیݨ عالیہ سیݨ کوں سݙے، ہک پاسوں معصومہ، ہک پاسوں علی اصغر۔ اصغر کوں چا کے شبیر دے ہتھاں تے رکھس، معصومہ دا ہتھ نپ کے بی بی they ہتھ تے ݙتس، تے رو رو کے آہدی، میݙا ایہو کجھ ترکہ، میں خالی جھولی آئی ہم، میں خالی ول ویساں۔ مرحبا، مرحبا۔ میں خالی آئی ہمی، میں خالی ول ویساں۔ میں صدقے تھی پواں۔ بی بی آہدی، میݙے ٻچڑے کوں پاݨی پلا کے گھن آ۔ میݙے امام ٻچڑے کوں چائے، چار قدم چین، بی بی آہدی ہے، شبیر، جیویں میں آکھاں توں اونویں پتر کوں چا۔ سید آہدے، کیویں چاواں؟ بی بی آہدی ہے، انج نہ چا، انج نہ چا۔ بی بی آہدی ہے، انج چا، جے تک ویسی میں پتر دا منہ تاں ݙیہدی رہساں۔ میݙے امام ٻچڑے کوں چائس، چا کے ٹر پئن۔ چار یا پنج قدماں تے ڳئن تاں علی اصغر دی ماء زمین تے ٻہہ ڳئی ہے تے رووݨا شروع کیتس۔ جیویں کھڑی ہئی نا علی دی دھی۔ بی بی آہدی ہے، بھرڄئی، میݙو ݙیکھ، جوڑی تاں میݙی وی کس ڳئی ہے۔ صبر تاں میں وی کیتا ہے۔ جیویں کھڑی ہئی نا بے اولاد۔ بی بی آہدی ہے، بھرڄئی، جیندے نہ ہوون نبھ تاں اوندی وی ویندی ہے۔ روندی کیوں ہے؟ پتر ڈھیر پیارا ہے۔ بی بی آہدی، ایں وجہ توں نہ روندی جو میکوں اصغر ڈھیر پیارا ہے۔ تیݙے نانے دی شریعت میکوں پئی رویندی ہے۔ سید آہدا، کیڑھی ڳالھ؟ آواز آندی ہے، تیݙے نانے دی شریعت ہے، کہیں شے کوں ذبح کرو، پہلے اوکوں پاݨی پلاؤ۔ سید آہدے، میدان کیتی ویندا ہے، میݙے 6 ماہ دا ٻچڑا ہے، میݙے ٻچڑے کوں تس۔ مرحبا، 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 مرحبا۔ میں صدقے تھی پواں، بس میں ویݨ پیا کرینداں۔ میݙے امام ٻچڑے کوں گھن کے ٹرے۔ ایں 9 لکھ دی پئی ہے نگاہ۔ آہدن حسین تھک پئے، ہݨ قرآن گھدی آندے۔ ایندی کوئی نہیں منݨی۔ میݙے امام ٻچڑے کوں گھن آئے، میݙا امام آہدے قرآن نہیں، ناطق قرآن دا آخری ورق ضرور ہے۔ میݙا امام آہدے، ظالمو، میݙے ٻچڑے کوں پاݨی ݙیو۔ آہدن حسین، اصغر منگے تاں ݙیسوں، ورنہ اساں نہ ݙیسوں۔ میݙے امام آہدے، اصغر پاݨی منگدیں؟ بابا کیندے کول؟ میݙے امام آہدے، اکبر دے قاتلاں کول۔ آہدے، بابا میکوں مٹھی تے سما۔ میں ایویں پاݨی منگاں جیویں میݙی ݙاݙی بتول حق منگا ہا۔ میݙے امام ٻچڑے کوں مٹی تے سمائے، اصغر دی لب متحرک تھئی ہے۔ مسلمانو، میکوں تس کھا ڳئی ہے۔ تے نہ فوجاں سݨیا نا علی اصغر دا ویݨ، 4000 فوجی کماناں تروڑ کے زمین تے سٹین۔ آہدن اڳے اکبر کوں مارا وے، ہݨ اصغر کوں ہک گھٹ پاݨی دا ݙیو، دریا تاں نہ مک ویسی۔ عمر ابن سعد جݙاں فوج اچ ہلچل مچدی ݙٹھی ہے، اتھاں آئے جتھاں حرملہ ٻیٹھا، آہدے جلدی کر، حسین دے ٻچڑے دی کلام کوں قطع کر۔ ایں حرامی نے ترے تیر چائے ہن۔ جݙاں ٹرا، پہلا تیر اوں ویلے چلائے جݙاں عباس میدان اچ آئے۔ ݙوجھا تیر اوں ویلے چلائے جݙاں حسین بھیݨ کوں ملݨ پیا ویندا۔ سیدزادہ، تریجھا تیر او چائے جیڑھا جنگ اچ حیواناں کوں مریندا۔ ایں آ کے گوݙی سٹی ہے، تیر کمان اچ پائے، چھک ݙتی ہے۔ تیر چھوڑݨ دا ارادہ کریندا ہے، تیر ڈھے پوندا ہے۔ ظالم پیر دی ٹھوکر مار کے آہدے، وݙا تیر انداز ہاویں، تیݙے کنوں ہک ٻچے دا نشانہ نہیں بݨدا۔ آہدے ظالما، تیں تاں ساکوں لالچ اچ اندھا کر چھوڑا ہے۔ آ جݙاں میں تیر کوں چھک ݙیواں، نہ توں تیر دو ݙیکھیں، نہ توں صغیر دو ݙیکھیں، توں انہاں کالیاں قناتاں دو ݙیکھیں۔ اللہ ڄاݨے کوئی ماں ہے سہی یا بھیݨ ہے سہی، جیڑھی آہدی اپݨا تیر ہی ݙیکھ، میݙا صغیر ہی ݙیکھ۔ جی بابا، میں نوکر ہاں، میں لکھ واری آکھاں، علی اصغر دی ماں ہوئے جی، بی بی آہدی ہے، میکوں بابے تیر چلاوݨا سکھایا ہے۔ بی بی آہدی ہے، جݙاں میݙی ݙولی ٹری ہے، میکوں بابے جہیز اچ تیر کمان ݙتا ہے۔ بی بی آہدی ہے، میں سوچیندی رہی ہاں، بابے میکوں جہیز تیر کمان کیوں ݙتا ہے؟ آہدی ہے، اوں ویلے میکوں پتہ لڳا ہے، جݙاں حرملے گوݙی سٹی ہے، میݙی سئیݨ دوڑ پئی، آ کے پیکا صندوق کھولے، وچوں تیر کمان چا کے پہلی قنات دے اندر گوݙی لئی ہے۔ آہدی اصغر ماں تیر دے بدلے تیر مریسی ہا۔ اوں ݙٹھا ہے جیکوں حسین ماں سݙیندا ہے۔ آہدی ہے دھی علی دی اڄڑدی پئی ہے، بھرڄائی جنگ پئی کریندی ہے، میݙی سئیݨ ٻاہلی ٹری ہے۔ ہک اکھ تیر دی نوک تے رکھائے، ٻیا بھرڄائی تے رکھ کے آہدی ہے، بھرڄائی، تیر بعد چلاویں، پہلے ݙسا توں کہیں دی دھی ہے؟ آہدی ہے، میں ایران دے بادشاہ دی دھی ہاں۔ بی بی آہدی ہے، میݙو ݙیکھ، میں کہیں دی دھی ہاں؟ آہدی ہے، بی بی، توں کائنات دے بادشاہ علی دی دھی ہے۔ بی بی آہدی ہے، اگر عورتاں تے جنگ واجب ہووے ہا، میݙے اکبر کوں پرچی ہے۔ بی بی آہدی ہے، اگر عورتاں تے جنگ واجب ہووے ہا، میݙے عباس دے بازو۔ جی بابا، میں نوکر ہاں، میں لکھ واری آکھاں۔ بی بی آہدی ہے، جیڑھا تیر ہے، اے اصغر دا نشانہ نہیں، میݙے سردار دا ہے۔ بی بی آہدی ہے، ٻچڑے دے حق اچ دعا کر۔ سیدزادہ، ہے کوئی ماں حوصلے آلی جیڑھی ایں ٹائم ٻچڑے کوں دعا چا کرے؟ میݙی سئیݨ اصغر دے پاسے ݙٹھا ہے، آہدی اصغر، اگر تیر تیݙے بابے کوں لڳا، میں کھیر نہ بخشیساں۔ ایں ظالم نے تیر مارا ہے، تیر اصغر دے ڳلے اچ لڳ ڳئے، شبیر دے بازو اچ لڳ ڳئے، اصغر بابے دے ہاں نال لڳ ڳئے۔ ماں دے پاسے ݙیکھ کے آہدے، ہݨ تاں راضی ہے؟ جی بابا، نوکر سیدزادہ، لکھ واری آکھاں، میں اتھائیں پیا چھڑیناں۔ جی بابا، میں نوکر ہاں۔ آہدے، ہݨ تاں راضی ہے، تیݙا سردار بچ ڳئے۔ میݙے امام ٻچڑے کوں چائے، ہکل مار کے آہدن، اصغر دی اماں، توں ٻچڑے کوں چا، میں قبر بݨیناں۔ میݙے امام نے قبر بݨائی ہے، ݙوہیں پیو تے ماں ٻچڑے کوں رل کے دفن کیتا نے۔ دفن کرے نا، میݙے امام مٹی پاوے ہا، اصغر دی ماں ہٹا چھوڑے ہا۔ سید آہدے، اصغر دی اماں، دفن نہ کرا۔ آہدی ہے، دفن کر، میکوں پیر چمݨ ݙے۔ آہدی ہے، میݙے ٻچڑے دیاں نفیس تلیاں۔ ماں قبر توں اٹھی ہے تے رو رو کے آہدی ہے، پیا تارا فجر دا چڑھسی اصغر، پئے مرغ ٻولیسن ٻولی، او معمول مطابق۔ پتراں کوں پیا ماواں ݙیسن۔ او لوری ٻچڑے دی قبر تے چڑھ پئی ہے۔ او رو رو کے آہدی اے، تیݙی تھنڄ دا ویلا آ یاد ویسی ہے، او جند نکل نہ ویسی۔